auditeurs de Radio 1, bonjour, marhaba bikoum, salut Amira. اهلا مرحبا بكم في عدد اليوم. Je pense que بهذه الموسيقى عقلت شويه au moins le sujet d'aujourd'hui. Cette musique nous rappelle le football, là, bien sûr, nous rappelle l'équipe nationale. Mais aujourd'hui, nous n'allons pas parler de toute l'équipe nationale. Peut-être qu'on va. Bon, moi, je pense que je vais pas pouvoir m'empêcher d'axer un peu ce sujet sur Riyad Mahrez. Du coup, c'est pas le but de cette émission, mais je pense que c'est inévitable. On verra bien parce que Riyad Mahrez est impérial en ce moment. Donc nous aussi, on va utiliser justement la carte Mahrez pour faire un peu de buzz. Non pas que ce soit un but recherché, hein, on ne recherche pas du tout le buzz. Cette émission est faite avant tout pour vous, pour que votre mot ait une place, un espace dans lequel il peut exister. Bien sûr, ce n'est pas pour nous, c'est juste pour passer un petit moment de plaisir, que ça puisse nous éloigner un petit peu de nos journées. Mélancoliques, j'allais dire, dictées par un peu la tyrannie, par un peu ce qui se passe sur la scène politique. Bien sûr, je ne vais pas vous refaire le dessin, vous le connaissez tous. Donc voilà, il fallait bien qu'on utilise un petit peu cette carte Mahrez que tout le monde utilise justement sur les réseaux sociaux. C'est la Mahrez Mania et c'est sur Marrakech Saktin. نروحوا نشوفوا لا فيديو تاع لو بوت تاع محرز Let's go. كي كان وي نقولوا المخرج يديرها لنا. ولكن دي بروين مصر دي بروين Ça, ورياض c'est. دي بروين ورياض لمن نقدر ستكون نكومونتي. الكلمة رياض Je peux رياض être رياض Donc là, c'est le. Ah, Mahrez a يشوف روحه. فعل محارب الصحراء Voilà, Moharib Sahara. Ça, c'était à l'aller. Ouais, je sais pas si j'assume exactement ce que je dis. Surtout qu'il s'agit de football. Hein, c'est la émouvant. première passion de ma vie. D'abord, là, c'est le but دي voilà, à بروين l'aller. ورياض لمن Contre le ستكون PSG. الكلمة رياض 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 Bon, Mahrez قال عليه بلي que c'était un coup franc chanceux, mais je pense pas. Je pense que c'est la réussite qui suit Mahrez partout où il va. Yani Mouchaoui Belkamel, ça le réussit. Donc Riyad Mahrez qui a inscrit justement, qui a été impérial contre le PSG, il a marqué 3 buts sur les 4 marqués par le City sur les 2 phases aller et retour. Il conduit donc son équipe en finale de Ligue des Champions, une première dans l'histoire du club mancunien des Blue Citizens. Depuis 3 mois, Riyad Mahrez est intouchable au sein de l'équipe, de son équipe, hein, depuis le match plus précisément contre Dortmund où la star algérienne mondiale a remis son équipe sur les rails, a ravivé son équipe avec ce penalty tiré avec des nerfs de fer. Il a pris ses responsabilités en reprochant justement beaucoup à Riyad Mahrez de ne pas assumer son rôle de grande star, de joueur incontournable dans son équipe. شفنا في les phases déjà في les phases d'élimination تاع la Ligue des Champions, شفنا باللي que Mahrez il était décisif. Je suis sûr, c'est une information solide. C'est Riyad Mahrez est le joueur qui a permis ou là, qui était dans la construction le plus dans la construction des buts de son équipe, tout club confondu, que ce soit à travers un but ou là, à travers une passe décisive, ce qui est incroyable. À la phase d'éliminatoire de la Champions League. Riyad Mahrez aussi, depuis sa venue à Manchester City, عندنا مكالمة هاتفية؟ Déjà, Mazal. Riyad Mahrez, depuis sa venue justement à City en juillet 2018, c'est 39 buts, dont 10 du droit. Il marque beaucoup du droit. C'est le joueur à avoir marqué le plus de buts dans une phase de demi-finale de Ligue des Champions avec ses 3 buts justement contre le PSG, yani Qahar, Paris Saint-Germain. Le PSG va se souvenir de Riyad Mahrez pendant très longtemps. Le natif de Sarcelles, qui n'a pas pu jouer, on connaît tous son parcours, hein, Sarcelles. Après, il n'a pas, ما لقاش وين يلعب, راح الخطافي. Donc voilà, c'était un peu une vengeance douce et un peu machiavélique, si j'ose dire, de Mahrez sur le PSG. On a vu que voilà, les joueurs du PSG ont complètement perdu leur nerf à la fin de cette rencontre mardi, la phase de retour, où Mahrez il a inscrit 2 buts. Il a été donc du coup, c'est l'homme en fait en forme, c'est la star du moment, c'est le numéro 1 de son équipe. Est-ce qu'il devrait être Ballon d'Or franchement, s'il fait une bonne finale?
La finale de l'édition 2021 de la Ligue des Champions sera donc 100% anglaise. Elle sera donc 100% anglaise. Ça sera les Blues contre les Blue Citizens. Ça sera Chelsea contre justement Manchester City de Pep Guardiola. Voilà, on va parler de Riyad Mahrez, on va parler de football. Toutes les familles regardent. Ce qui est bien en fait, كما قال قادة بن عمار قال على رياض محرز c'est hormone سعادة يعني للعائلات الجزائرية. Je peux en témoigner avec ma famille. On est tous يعني fans de foot et on se يعني مور الفطور voilà on voit tous, on regarde tous le match ensemble et c'est un super moment qu'on a passé grâce justement à Riyad Mahrez à sa bonne étoile et à son pied gauche magique. ومعنا حسين صحفي. Bonjour Hussein. صحفي قديم. L'équipe, bonjour. أهلا Bonjour, حسين. comment ça va? La femme, tout va bien, alhamdoulilah. Alhamdoulilah. Alors, sujet تاع اليوم c'est un peu le football pour un peu nous changer les idées. Est-ce que كاين غير justement كرة القدم اللي نقدروا نبدلوا بها يعني ولا شوية الجو؟ ربما غير كرة القدم اللي تلهي ربما الشعوب من السياسة ولا كل ما يحدث في البلد. Oui, apparemment. C'est, احنا bon, على كل حال هو أنا je pense que le sport roi, qui a un peu, ces dernières années, a pris un peu tout le monde. Il est devenu quoi? Il est devenu quelque chose que tout le monde suit. Hein. Enfin, Ah oui, bah, clairement. ça, c'est pour ça les. Oh. أو ينقطع الاتصال مع حسين. Allô? La qualité mauvaise مازلنا معك de حسين، la تفضل. salut حسين re-salut. آه. ماناش نسمعوا فيك مليح. تسمع فيها؟ هكذا نسمعوا فيك. اوكي قلت لك انا دوكا سي devenu un c'est une économie. Hussein, on va essayer de vous rappeler, voilà, la qualité de l'appel est très mauvaise, on va essayer de l'améliorer. Merci. الو Oui, oui, Hussein, oui. الو Oui. أنا نسمع فيك مليح ها. صافا دوكا Là, Très bien, franchement, très c'est bien. bien. Oui. صح جو سي دوك نعيط ولا De ne pas bouger. ما تبوجيش. 1, 2, 3 statut. راني كيما نقول لك موبيل جو ديزي بلي سي ايكونومي. انا قاعد نشوف دوكا لا بريمير ليغ عندها بون سي اون بو دير سا لو شيف دافير تاعها تاع الفوتبول اللي دو 7 مليار دولار. D'accord. C'est énorme. C'est incroyable. incroyable. Première ligue, c'est le championnat anglais, pour ceux qui ne savent pas. ومن بعد تجي لا ليغا ومن بعد تجي لا بوندسليغا La Liga, c'est espagnol et la Bundesliga, c'est allemand. صح فوالا ومن بعد حتى لا بريمير ليغ ديال لا فرونسيز. الوغ بور تو دير بلي الاخر مي على بالك il est au détriment de tous les sports الاخرين. الا تي كاع لي سبور حنا في الجزائر لي بي ديفلوبي يقعدوا توجور دوطر سبور ا فونكسيوني كوم لا ناتاسيون لاتليتيزم لو تنس. Le football américain aux États-Unis, bien sûr. Ou là, le hockey sur glace, qui sont très populaires. حنا on a tué les autres disciplines, surtout l'athlétisme على بالك qui demande pas beaucoup de moyens comme le football, mais on l'a tué. Alors, c'est dommage, hein, il y a l'athlétisme, il y a la boxe aussi, où الجزائر كانت بزاف مليحة فيها. Le judo, on est très très doué في judo, la lutte aussi. Surtout du côté de la rive gauche, hein, les تاع الحراش et tout, on avait de grands champions pour la lutte. qui sont à la traîne كنا وانا مونتران ونقصر مع الاخر لي زاتليت l'athlétisme. Oui, vraiment خلاص سي يقعدوا quelques-uns هكذايا كيما مخلوفي واخرين vont trouver leur repère, mais الاخرين ils vont souffrir. oui, c'est vrai, hein, c'est vrai. C'est vrai que... bon, انا je voudrais على بالك غانا او détriment de la politique. على بالك غانا il est à double tranchant quand l'équipe nationale تاعنا elle va bien. Tout va bien, le pays va bien et ننساو شوية يعني تغطي على الجانب السياسي. Voilà, on va essayer un peu parce que les jeunes, chacun a déclaré en prison, il ne faut pas les oublier. Ghana يحبوا l'équipe nationale, يحبوا محرز. Bien sûr, bien sûr. Je ne sais pas si c'est un souhait ou la bonne couche politique. Je me rappelle pour les 90, je suis un peu âgé à la il y avait un joueur, Assad, qui s'est, bon, soit d'accord avec lui ou pas d'accord avec lui, il a payé un engagement, voilà. Oui. À cette époque de Salah Assad qui était, voilà, qui a suivi le voilà, fils. qui était là, il a été emprisonné, etc. etc. Oui. Alors j'aurais bien aimé les gens, nous ساكنين في الحبس ودوكا c'est pas le même topo, c'est bien sûr.
Mais j'aurais bien aimé un joueur ou un coach populaire comme le nôtre اللي فيه كلام ديال هاد الناس اللي راهم في الحبس هذا ما كان. Oui, c'est vrai, c'est vrai. Pourquoi pas يدير لنا هذاك محرز هذاك يدير لنا هاد الدائرات حتريكو هيدا وماركون لو بيت اللي يرفد لا كوب هذيك تاع البلودنين هذيك ويفي كوكو لهادو الناس اللي راهم في الحبس ça leur fait beaucoup de plaisir. بلا هاي ماركي بيت ويطلع تريكو مكتوب من تحت يتنحى وكاع. ولا فريدوس سي خويا يغيدوا راهم في الحبس هكذا فريمون والله سي با C'est vrai. يقطع القلب والله هادو يكونوا غادي يفكروهم بها ويكون واحد يدير لنا هدا من هاد الناس هادوما. C'est vrai, c'est vrai. هادو لي زونسيان هادو اللي في التلفزيونات يجوزوا يعرفوا غير يهضروا يسار ريان هادوما على بالك. Franchement, voilà, les anciens هادو بون بلا ما نسموهم على بالنا كامل شكون هما اللي ضلوا يشكوا كنا وحنا بكري ما كناش نخلصوا وانا على بالي شحال يخلصوا في لي زيميسيون تاعهم. Et franchement, c'est voilà, normalement c'est une honte que de. Oui. CCP تاعكم تاع خالد راني oui. Avec hier c'était avec Ihsan El-Qadi, avec دادي واسمه Abdelghani Badi, l'avocat et notre ami de Constantine, comment il s'appelle? Monsieur Zerilage, voilà. Ouais. Anam? Allô Hussein. On a perdu Hussein. Donc le CPP c'était hier, c'est en ligne, c'était un CPP très intéressant avec un Zerilage très en forme. Voilà, je vous invite à le voir, à aller le voir sur nos plateformes, bien sûr YouTube et Facebook 0770 776 698. 077 77 66 98. Translation real time. Merci beaucoup Amira Boujma. Donc c'est la Mahrez Mania. On va parler de Mahrez, de football algérien si vous voulez. Voilà, appelez-nous si vous aimez. Et il y a de plus en plus de femmes, de filles regardent le football. Amira, toi tu regardes? Non, je suis pas très football. Je regarde d'autres sports. لكن موضوع اليوم خاصة إنه اسكو الرياضة ولا تلهي خاصة الشعب الجزائري يعني معروف إنه في العالم كامل الرياضة عندها مكانتها خاصة كرة القدم لكن في الجزائر هل الرياضة في هذه الأثناء في هذه الأوقات راهي تلهي الشعب الجزائري حول ما يحدث ربما من أزمة صحية أزمة اقتصادية وكل المشاكل اللي راهي تمر بها البلاد لأنه نعرف أنه كاين علاقة قوية بين الرياضة والسياسة اللي هي تعتبر انعكاس لروح الشعوب ومنذ قديم الحضارات يعني وزادت اليوم خاصة مع وسائل الاتصال وتكنولوجيا المعلومات وكانت دائما الرياضة هي تعبير من تعابير اللي تعكس روح الشعوب في القضايا السياسية وقضايا الأمة. Oui, et là, je me rappelle, tu me fais rappeler la BBC, les Dalo, il y a quelques années de ça, je crois qu'il y a 2 ou 3 ans maximum, Dalo, une enquête sur le football algérien et sa relation justement avec la politique. Et du coup, le constat était terrible. Hein, voilà, genre les présidents, les tchala, ou les arbitres, les tchala, il y a même des députés qui sont mouillés dans ces affaires. C'est une enquête que vous pouvez retrouver sur la BBC. حتى في التاريخ نشوفوا بلي جبهة التحرير الوطني الأفلن كانت في معركة استرجاع السيادة الجزائرية من المستعمر الفرنسي كانت نشأت في الخمسينات فريق رياضي لكرة القدم اللي كان يعني كانوا شغل سفراء للجزائر كانوا يروحوا يهضروا على القضية الجزائرية يعرفوا العالم بالقضية الجزائرية. Oui, et le sport et surtout le football est un langage international. نعاود نقولوا رياض محرز 39 buts depuis sa venue en Manchester City cette année. Yani, peut-être que c'est l'année où il touche du doigt yani le paroxysme de son art. Il est au sommet de son art. On peut revoir des extraits. Il est au zénith de son art, encore une fois. C'est le joueur à avoir marqué le plus de buts dans une phase de demi-finale de Ligue des Champions après Lewandowski et Del Piero. Rien que ça, à eux deux, ils ont 4 réalisations chacun. Riyad Mahrez est juste derrière avec 3 réalisations. واش من ايماج راح نشوفوا اميره قلتي لي راح نعاودوا نشوفوا لو بوت تاع لو بوت على هذاك نشوفوا لا فيديو المخرج من فضلك qui ressemble beaucoup au but de la demi-finale راح نشوفوا محرز يشوف فيه محرز يماركي بي which is Inception. En fait c'était pas la vidéo qui devait passer mais l'autre vidéo. Le coup franc هذا يفكرنا تاع la demi-finale contre le Nigeria, bien sûr. Dans les phases éliminatoires de Ligue des Champions, on a Mahrez est le joueur à avoir contribué le plus dans la construction de buts, tout club confondu. C'est le premier but contre Paris justement avec le pied droit et c'était un but
pas facile à mettre, a tricky one. Et Mahrez est en pleine réussite en ce moment, il réussit tout ce qu'il fait. Il est impérial, il est magique. Même Pep Guardiola a dit que du bien de lui. Comment il ne pourrait, comme si qu'il avait le choix. Mahrez ne laisse pas le choix justement. Il est décisif avec son pied gauche magique, the Golden Boy. Voilà, il libère les siens et il les envoie en finale comme il nous avait envoyé nous en finale de la Coupe d'Afrique, les Dinara. Mabrouk alina. Tu es très en forme aujourd'hui, hein. C'est un sujet qui t'intéresse, Hamza. Ouais, je suis pas en forme. On va dire que c'est facile pour moi. C'est le foot, ma passion. Donc voilà, C'est bien, je parle c'est sans bien. réfléchir. Nordin Skel avait dit le temps du football en Algérie, c'était en temps de Batrouni, l'Almaz, Kalem, etc. Mais maintenant, on n'a plus goût parce que le sport en général, il n'est pas pris en charge. Zinedine sur Facebook écrit sur Riyad Mahrez, et je le cite, Riyad Mahrez est un vrai exemple pour les Algériens. Il bosse, il persévère, il ne s'enflamme pas, il rebondit après l'échec, il baisse jamais les bras, il ne crie pas au complot, il n'est pas affecté par les dires des gens, il avance en restant concentré sur ses objectifs, résultat, il réussit. Est-ce que comme Zinedine, vous partagez cet avis sur le Riyad Mahrez et ce qu'il représente, hein, l'inspiration qu'il représente pour tous les Algériens, surtout en ce moment, surtout en ces temps où la liberté est très difficile d'être accessible, hein, pour tous les citoyens, où les droits sont الحقوق راهي مهضومة منهكمة انهماكا كل شعوب تاما. العالم راهي تشوف انه كاين الحقوق تاعهم راهي مهضومه، خاصه حق التجوال، حق السفر، حق ماشي غير الجزائر، خاصه في هاد الشعوب اللي تعرف ربما حريه كبيره واللي تتمسك بالحريه، منها حريه السفر، حريه الخروج، حريه التعبير عن كل ما يحدث. من الجزائر بصفة أخص عندنا لي جورناليست راهم مسجونين، عندنا لي زيتيديون كيما عبد النور، كاع toutes les tranches de société sont emprisonnées. Le système aujourd'hui كما كان يقول البارح عبد الغني بادي، et on va retrouver le sport après ce petit clin d'œil politique. عبد الغني بادي في السي بي بي تاع خالد رارني كان يقول بلي فوالا هذا النظام الجزائري سوا راك معاه سوا راك كونترو. Donc c'est devenu un langage binaire. معنا مكالمة هاتفية. حسن من الجزائر العاصمة، مرحبا بك. اهلا حسن. اهلا مساء الخير. مساء مساء النور الخير، وش راك والأنوار. حسن؟ واش راكم لاباس؟ صافا الحمد لله. حسن، بما انك سائق سياره اجره، نعم. تاكسيور بالعاميه، وش رايك انت تتبع شويه الرياضه شوفور ولا دو لا؟ تاكسي. وي بالعامية. انا سبورتيف. انت سبورتيف، با سي تري بيان. قول لي اسكو تتبع الرياضه شويه، خاصه رياضه كره القدم، الجزائر ولا العالميه؟ الجزائريه والعالميه بيان سور. في رايك الرياضه ربما في هذا الوقت هذايا، هل الرياضه راهي ربما تنسيك عن ما يحدث في الجزائر ولا لا؟ جامي، يعني سي امبوسيبل، باسكو الرياضه في بلاصتها واش هو يصرا فيه سي اوتر شوز. باسكو كل حاجه انا راني داير في ذاتي، كل حاجه في بلاصتها. الرياضه عندها وقت والحوايج تكون عندهم وقت. تهتم شويه بالاحداث في الجزائر ولا لا حسن؟ تقرا شويه لي نيوز؟ الفوت انا شويه ان سيبورتور اشرني تاع جياسكا، جام ليكيب ناسيونال كوم تو الموند. جام لو بو انا شوي زان فوتبال ثاني كنلعب انا بالون، وانا مازال نلعب بالبالون، دونك راني 57 راني نلعب. الله يبارك صافي بليزير. راني اون في دي ماتش بيناتنا حنا دي فيتيرون، دونك سي مانيفيك في رمضان هذايا. سي مانيفيك بصحتكم. رانا نتبعوا ما تخسرش راسك، واش كبيره وصغيره نتبعوا فيها. واش رايك في الرياضه في الجزائر حسن؟ جاين كيستيون. واش رايك في رياض محرز؟ بالون دور ولا ماشي بالون دور 2021 ولا الراسيزم؟ باسكو بون بالون دور واش ولا ما داش حقرونا ديجا. شوف حسن، لو ديرنيي ماتش ما عطاولوش لوم دو ماتش، اللي قبلوه ما عطاولوش لوم دو ماتش. يعني 3 buts aller retour sur 4 buts marqués كاع par son club، ما مدولوش homme du match. Donc Turquie et surtout contre qui? Contre le PSG. Contre le PSG, exactement. Avec l'armada تاع دي فيدات ورا لهم باللي بلاصتو في السيجار وين يروح. Oui. محرز c'est un symbole pour le peuple algérien, pour l'Algérien en général. Oui. يعني il nous a honoré. Oui. Honoré après ما جا في 87. Oui. دوكا وجا محرز. دونك
على بالك ليستوار دو مان سيتي 141 سنه ما لحقوش لا فينال سي غراس ا محرز وين لحقوا لا C'est فينال ça en fait, il a encore inscrit son nom dans un autre club anglais après celui de Leicester City. Hein. ليستر Oui, ثاني ليستر سنه 130 سنه jamais داو championnat. شوف داوها سي غراس ا محرز اون بليس دو سا لا ايتي ساكري ميور جوور تاع الشامبيونات Oui, Premier League, oui, best player of Premier League. سي با دوني ا نابورت كي Ce qui est incroyable, oui. دونك لا فام الجيريان كي تجيب لك واحد تجيبوا لك كومبلي ولا ما كذا هذه هايلة. On va terminer sur ça, j'aime l'herbe. يعطيك الصحة حسن, يعطيك merci الصحة beaucoup. حسن. ميرسي بوكو صحة رمضانكم وما تقيناش صحة عيدكم الله يسلمك صحة حسن, عيدك merci تاني pour ce بالضبط. moment de plaisir. صحة فطورك خويا وصحة عيدكم. سلامة بالسلامة. 0770 776 698 ديروا كيما حسن عيطوا لنا et apportez-nous un peu de joie de vivre de la vôtre. نروح نسمعوا شوية موسيقى نقولوا لكم. Cause you are the only one. عودة مجددا لي ما راناش ساكتين في موضوع خلوا اليوم. أميرة بوجمات تحكينا على ذا سوبر ليج. علاش انا نحكي لكم آه. راك تحشم فيا سي سا. اوروبا راهي تشهد حركه انقلابيه نوعا ما رياضيه راهي تحدث لاول مره يقال انها اول مره يقود 12 نادي من كبار انديه اوروبا بالعالم التمرد الرياضي كما يعيطوا له الصحافه الصحافه العالميه يقولوا لها التمرد الرياضي لانهم اعلنوا عن تشكيل جسم كروي جديد يسمى السوبر الاوروبي بحسب بيان نشر في شهر افريل على ما اظن. نعم. الأندية المضوية تحت هذا المشروع حتى الآن هي مانشستر سيتي، ليفربول، مانشستر خرجت سيتي. مانشستر سيتي، لكن في بدء الأمر كانت مانشستر سيتي كانت En fait, هذوما سي الأندية تنتمي لها. سي لي كلوب فونداتور يقولوا. ويعني انضمام تلك الأندية إلى البطولة الجديدة يعني راح ربما تقتل شوية البطولات العالمية الحالية لأبرزها دوري أبطال أوروبا. وش رأيك في هذا المشروع حمزة؟ مشروع pour moi, alors c'est un peu compliqué. Bon, déjà je pense que c'est voué à l'échec, tu vois. Parce que Manchester City خرجت. Déjà Manchester City خرجت et c'est compliqué en fait. C'est compliqué de rivaliser avec la Ligue des Champions. En fait, c'est un projet qui est là dans la tête de plusieurs personnes hein, du football mondial depuis des années. منهم le président تاع le club de Real de Madrid, le président du club anglais Manchester United et celui l'idée تاع اسمح لي حمزة l'idée تاع هذه البطولة جت من عند فلورنتينو بيريز تاع لو ريال مدريد رئيس نادي ريال مدريد. Voilà, avec ses collègues تاع la Juve, le président de la Juventus et le président de Manchester United, et qui sont les trois qui sont derrière aussi l'entreprise qui devrait gérer ou là qui aurait dû gérer, parce que je dis aurait dû au conditionnel qui ne va pas arriver parce que je pense que ça sera voué à l'échec. Derrière l'entreprise qui va gérer les droits d'image et tout ça, parce que le problème réside aussi et surtout ici en fait, tu vois, genre les droits d'image et tout, ça génère énormément d'argent, la Champions League. Donc la FIFA ne laissera jamais ça en fait. وكنا نتوقعوا وي تو تافي كنا نتوقعوا انه كل فريق يتحصل على 425 مليون اورو بمجرد قبوله في المشاركه بالبطوله. Avant de prendre l'appel, bon, je te dirai après ce que je pense de On tout ça. continuera le sujet. عندنا اتصال هذه المره من عند شوقي اللي هو طالب. اهلا شوقي. Salut شوقي. سلام صافا سلام. وانت واش راك؟ الله الحمد لله. لاباس الحمد لله شكرا مرحبا بك في مراكش ساكتين. الله يسلمك. قول لي شوقي انت تتبع شويه الرياضه ولا لا؟ الرياضه الجزائريه ولا العالميه؟ كره القدم خاصه. العالميه ماشي الجزائريه صافي ليكيب ناسيونال كره القدم. وعلاش تتبع العالميه ماشي الجزائريه رضا وفرح شوقي باردون وفرح حمزه؟ لانه انايا ما نامنش كره القدم في الجزائر، ما انا جو سوي كونتر باش يلعبوا المحليين في ليكيب ناسيونال. علاش؟ لانه لي كونديسيون دونطرينمون مام سيريو في الجيري. هذه وحده. عندنا المشكل هذاك تاع يشريو لي ماتش ايتو زوج. تروازيامون بالك في لي ستاد كاع بالك عندنا لي ستاد اللي ما راهمش بارطون سي بالك 3 ولا 4 الاخر. لي جوار تاعنا لونطرينمون تاعهم ماشي سيريو. كومبورتمون تاعهم ماشي سيريو. قال لونطرينمون يروحوا يسهروا يروحوا الشيشه واش هاد لي سبورتيف. واحد يدير
كاين الاخر يدير كيف لا سيجارات. بون كاين منهم صحابي دونك جو ميكسكوز ديجا اكتيريت على كاع صحابك سي ترو تار بور سيكسكوزي خلاص. مي سي فري بون ماشي كامل يروحوا للشيشه مي لا بلوبار الناس تاعو ماشي باش يكون جو تسيبو مازال ويلعب تيتولار ايتو. ايه اون بليس كاين عقليه تاع لي زاجون تاع لي جورناليست يكتبوا عليك ارتيكل يعطيك شويه دراهم ولاجون تاعك يتقاسم دراهم مع البريزيدون يعني انت تجيب طون نقولوا تجيب 500 مليون بريم سيناتور انت اون فري تدير 100 مليون والباقي يديهم بريزيدون لاجون تاعك دونك سي با لي ميور جوور كي ايميرج ان فيت. وي ميم كاين دي جون اللي يلعب هو نورمالمون كاين ان اوتر جوار يلعب على لا كاليتي تاعو الاخر اللي يلعب بس بالمعرفه. ايه فوالا سي بروبليم. قول لي شوقي في رايك في الجزائر وشنو العلاقه تاع سبور بالسياسه؟ هل فعلا ما يحدث ربما الرياضه عفيون الشعب تستعمل عفيون الشعب كما يقول حمزه تستعمل لإلهاء الشعب عن القضايا الحقيقيه في الجزائر؟ انه كرة القدم مش غير في الجزائر هو في العالم كاع هو عنده علاقة بالسياسة. علاش؟ انه تعتبر بالك اكبر وسيلة تاع الهاء الناس في العالم هي كرة القدم. بون كاين كالكو بيي اللي عندهم باسكت كيما اليو اس اي ولا صح براتيكمون في لو موند تقدر تقول كرة القدم هي اللي تلهي كاع الناس في الاخر. مثل الجزائر كاين كما يقول لك علاقة خاصة بين الشعب الجزائري والمواطن الجزائري وكرة القدم. نعم في بالك كاينه في لو موند كالكو بيي قلال بالك حنا الجيري اكسترا اللي تقدر تقول باللي الانسان يقدر يضحي بكلش على جال ماتش تاع كرة القدم في الجزائر. صح صح سي فري أنا سي فري. اصلا باللي في العلاقه السياسيه خاصه شفنا باللي لي شونسون اللي في لي كلوب الجيريا ماغري ما نتبعش الفوتبول الجيريان على بالي باللي شونسون كاع سياسيه لا ماجوريتي سياسيه هي تعبر على الشباب والضغط النفسي اللي يعيشوا يخرجوا في الاستاد لا سيمان كومبلي واش يعيش فيها ضغط نفسي اجتماعي ولا سياسي ولا اقتصادي ولا يستنى غير لو ماتش هذاك تاع لا فان سيمان باش يعبر فيه على واش حاب يقول. دايوغ الحراك بدا في ستاد ولا بيان سير في مونرول ولا شونسون ولا كما يقول لك الحراك بدا في السطاد المراديه بابور اللوح اكسيتيرا. ايوا ونشوفوا ثاني بوتفليقه الله يذكروا بالخير il avait récupéré une base يعني populaire après les événements تاع الخرطوم بعت الطائرات يعني روح باطل ولا شغل طياره شغل بوس. شفناها باللي هذيك باش يمتصر بالشارع روح من بعد تجي موراها توتي بروباغوند في الصحافه باللي الرئيس هذايا وراه يدي في الناس وباطل ويدعم وكذا. ايوا على بالنا هو هي عندها هي انت تشوفها حاجه مليحه مي هي عندها صدى اخر ولا عندها طبعا تستعمل دايما هاد السلوكات لتلميع صوره شخص ما ولا تلميع كما قلت انت للدعايه. مام كانت خسرنا واحد اللي يشاو لها الناس كي دات ليكيب ناسيونال لا كوب دافريك شفنا باللي في لاغروند بوست هذاك النهار اللي لا كوب دافريك لا فينال تاعها طاحت بالجمعه شفنا باللي هذاك النهار لي بوس ايتوزا باطل حابسين في لاغروند بوست يحشوا هذا اكسيتيرا اودان يقولوا الناس نديكم باطل تروحوا تشوفوا الماتش تاع جويي 14h 13h 12h دو ماتان علاش باش الناس ما تخرجش دير الحراك هذاك وتروح تشوف الماتش. سي فري صح ميرسي شوقي يعطيك الصحه. يعطيك الصحه شوقي على المشاركه تاعك. صحة فطوركم مع السلامة. صحة فطورك. الدين الناصروي قلنا لماذا لا يهتم اللاعب الجزائري بالسياسة وهموم شعبه مثل بعض اللاعبين الأفارقة. C'est vrai quand tu as يعني une كي يكون عندك صادة أنت تكون tu peux être un porte-parole un réel porte-parole والهضرة تاعك تكون عندها ثقة وتكون عندها قيمة. مش تخوف صاد فريمون دوماج كو ما عندناش هاد الرؤوس التي يمكن لها ان تينع خاصة في المجتمعات اللي عندها اللي تحب بزاف في رياضة كرة القدم كما المجتمع الجزائري يقدر يكون اللاعب عنده صدى كبير بما انه يكون عنده حب الناس وحب المجتمع. تقدر تبعث لنا لو بيتي ميدلي دو سكاف ولا سكو في رياض محرز depuis quelque temps. Il nous reste pas beaucoup de temps, donc appelez-nous pour partager avec nous votre ferveur du moment qui s'appelle sûrement Riyad Mahrez, le petit prodige algérien. نقدروا نكملوا نهضروا en même temps امير على السوبر ليغ. كنت نقول لك بلي فوالا هنايا الى انرومي اسمه لو بيتي ايطاليان فيراتي ما عجبوش الحال. Il a déposé à la fin aussi Kimpembe, je ne sais pas si vous vous rappelez. Donc voilà, il a vraiment fait beaucoup de mal à ce Paris Saint-Germain. Il est vraiment محملوها عشان PSG نذكروا باللي يعني
داروا صفقات كبيره وشراو بزاف لاعبين. Il se base un petit peu sur un système de starification, hein. Il se base sur leurs deux plus grandes stars du club, Mbappé et bien sûr Neymar. Mais Mahrez, qui je pense la جريدة, je crois The Guardian, voilà, là il a enrhumé Kimpembe, oh mon Dieu. Il a raté le hat-trick, hein, Riyad Mahrez. Il aurait pu inscrire un hat-trick face au PSG. Donc voilà, كنت نقول باللي The Guardian كتبت باللي le talent de Riyad Mahrez ne s'achète pas, en faisant un petit clin d'œil à tous les achats exorbitants que le PSG a fait pour justement essayer d'aller plus loin que les demi en Ligue des Champions. Mais Riyad Mahrez avait d'autres projets pour lui-même et pour son club. Donc voilà, نكملوا نهضروا على the Super League أميرة. من المتوقع انه كما قلت من قبل انه يتحصل كل فريق على 425 مليون يورو بمجرد قبوله في المشاركة بالبطولة، إضافة إلى جوائز البطولة في كل دور، والجوائز هي 19 مليون يورو للفائز في البطولة، 15 مليون يورو للوصيف صاحب المركز الثاني، و12 مليون يورو لكل فريق تأهل للدور النصف النهائي. Donc moi ce que je pense personnellement de la Super League, je pense que ça va enlever, enfin ça pourrait enlever, si ça arrive à aboutissement, ça pourrait enlever en fait la magie du football, parce que la magie du football c'est que c'est David contre Goliath en fait. C'est cette histoire qui fait rêver, tu vois. Le cas nous les meilleurs d'Europe, Bayern Munich, Barcelone, City, et où ils dans des tournois fermés. En fait, c'est les meilleurs des meilleurs qui se rencontrent tout le temps, chaque semaine. Voilà. En fait, tout ce qui est beau est rare. Tu es d'accord? Oui, c'est vrai. Les richesses sont rares. Donc, vrai. si ce phénomène de rarification disparaîtra, la valeur des matchs en elle-même va diminuer. عندنا اتصال عماد من العاصمة. أهلا عماد. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مرحبا بك، شي مرة علاش ساكتين؟ الله يحفظك. صافا خوتكم ملاح. صافا لا وانت بأس يا؟ وانتهايا. الحمد لله. اليوم حابين نحكي معكم على الرياضه في الجزائر، كرة القدم في الجزائر تفضل. وفي العالم كاع. هي شوف شعبيه، آه. حنا لي جال ولا كبار كاع يحبوا كرة القدم خويا، سمع. انا كنت نروح كرة القدم خلاص يا خو تلفزيون حنا ما نشوفوش، خلونا غير كرة القدم نعيشوا بها، هي الاكسجين تاعنا. ما صح. تعرف افريه مليحه في الجزائر خويا. صح ولا غير صح؟ واش رايك في رياض محرز هاد الايامات؟ اسكو tu penses يقدر يربح كرة ذهبية، ولا tu penses que الراسيزم راح يقضي على هذا الحلم؟ خويا بور موا كل يدي شامبيونز ليغ 80% يمدوها له. tu penses يمدوها له؟ 80% يديها خو. ديجا بالون دور افريكا مدوه لصالح، صرا فيها لوبين كبير وما بداهاش هو. Tu penses que tu as sur un aspect mondial حيعطوها له؟ انا je pense pas. انا واش نشوف تيقول رياض محرز يدي كرة ذهبية. حنا ما يحبوناش الجزائريين لي زوروبيين والله محقورين. يعني انا شوف ما نحبش لي تيوري دو كومبلو، بون نحبهم شويه مي ما نحبش نخوض فيهم نتشبك فيهم كومبليتمون. مي كي شفت لي دو داني ماتش مدح حتى واحد فيهم رياض محرز، يعني راجل المباراه راجل المقابله، يعني حرت شويه كوا. خاصة المباراة الثانية دار كرون ماتش خو، دار تري كرون ماتش اللي يعني كان في المكان المناسب في الوقت المناسب طول الطون. ويعني كاين بزاف يعني مجلات رياضيه عبر العالم تقول باللي رياض محرز هو العبقري الحقيقي تاع فريق مان سيتي. حنا باش نطلبوا، حنا شوف ان شاء الله يدي شامبيونز ليغ في لو 29 في اسطنبول، ان شاء الله يرفدها ونهار ان شاء الله يربح مع تشيلسي ان شاء الله دي شامبيونا. وبعد نهضر اخويا هو يسوي يسهلها. ميرجو انا شوف هو ميرجو هو شوف هو مانشستر سيتي محرز سيتي. هو كاين فودن ثاني كي تري اون فورماسيون فير فودن او بزاف ملاح. صح شوف كاين عفسه ثاني الجزائر كاع يعرفوها بزاف خو ما يباسولوش بالون كان ما كاش خويا. البيت الاولاني نورمالمون يمدلو الروجي، نورمالمون يمدلو اسمه دي برويني، لا باس وحده محرز كان وحده ما مدولوش لا صراحه مليح هو ما مدولوش ما يحبوش واحد عربي. لا صح. البروميي بوت نورمالمون دي برويني يمدلو يديرلو لا باس باسكو il était complètement tout seul. مي محرز البالون يحبوه خويا بالون يحبوه لا صراحه مليح حط الماركه الاولاني. قلت لك الرياضه شوف كرة القدم في الجزائر يا خويا ان شاء الله يفتحوا لنا لي سباد. هادو انا شوف بور ما كانوا يفتحوا لنا لي سباد نولوا لي سباد باسكو ما عنديش واش ندير. دونك كي نصلوا طاري تدخل للدار ما كان والو، تشوف تلفزيون ما خاطينا تلفزيون ابار كرة القدم. صح انا فاهمك. ان شاء الله يا عماد
ان شاء الله تعاود تفتح ان شاء الله الأمور تعاود تولي العلاقه بين كره القدم والشاب الجزائري اللي نعرفوها كاع. شكرا جزيلا عماد، وصحة فطورك خويا صحة العزيز. فطورك عماد. السلام عليكم. سلام الله تهلا في روحك. ما كملش المعلومات من قبل نقول انه تمنح كذلك 10 ملايين ونصف المليون يورو للمتأهلين للدور الربع النهائي. نعم، كما نعم، نعم. يحصل كل فريق تأهل للدور 16 على أعطونا 9 1% ملايين منهم. 9 ملايين ونصف المليون. طارق يقول لك مدونا 10,000 برك. لا باس. On va marquer une petite pause musicale. Cause you are the only one. On est de retour sur le plateau de Radio M, j'allais dire le plateau تاع من الملاعب مع بلعيد. صوت والصورة يا بلعيد. شفيتو راح في C'est bien الدراجة. de rêver Hamza, c'est bien de rêver. Je rêve pas de من الملاعب. Je peux faire un autre من الملاعب. Je devrais faire un autre من الملاعب. إحسان وهنايا. 077 77 66 98. Je propose une émission sportive إحسان. ومن بعد تفهموا عليها مر ليميسيون تفهموا عليها خلاص اللي شو حمزه سي ان سوجي كي تانتيريس. Oui. اتصلوا بنا شاركونا موضوع اليوم. عندنا اتصال فريق تقني. عندنا انتصال 0770 77 66 98. اسكو كاين دين دي ناصر كومونتير؟ يقول لنا عندنا مواهب عظيمه مقابل نظام لا يهتم بهذه المواهب للاسف. سعيد بن مرادة يقول لنا nous avons aussi 3 clubs en Coupe d'Afrique. C'est vrai, دين CRB, ناصر GSK والمولودية. والمولودية. كذلك دين نصر ويقول لنا كذلك توزيع الجوائز الكبرى تدخل فيها الكواليس وأنظمة تضع ثقلها في ذلك. ناخذ المكالمة الهاتفية. فوالا راح ننتظر. نحاولوا نربطوا الاتصال مع آخر ربما مشترك ولا نحاولوا نمروا اتصالين بما أنه قعدوا لنا 7 دقائق قبل نهاية عدد اليوم اللي خصصناه للرياضة. علاقة الرياضة بالسياسة، هل فعلا الرياضة هي عفيون الشعب الجزائري؟ هل فعلا الرياضة تنسي الشعب الجزائري كل ما يحدث على الصعيد السياسي، الصعيد الاقتصادي والصعيد الاجتماعي كذلك؟ عندنا اتصال من ولاية البويرة على ما أظن. عبد الغني من البويرة. أهلا عبد الغني. اهلا اختي، واش راكم لاباس؟ سافا وانت يا؟ الحمد لله يا ربي، نحمد ربي. نشكرك على الاتصال عبد الغني. قل لي تبع شويه الرياضه ولا لا؟ نو ما نتبعش. وعلاش ما تتبعش عبد الغني؟ بون ما نتبعش باسكو دوبوي كون فهمت لو سيستيم على واش راهو يلعب كنتبع. En plus, le sport في الجيري كي نهضروا بريسيزامون على لو فوتبول، ما عندناش فوتبول في الجيري وما عندنا سبور. وتبع الرياضه العالميه عبد الغني؟ با فريمون جوست كو كيما قلت لك على بالي باللي لو سيستيم هذا يوتيليز ليكسبلوات لو فوتبول باش يرقد لنا الشعب كامل. دايوغ لا جونيس راهي راقده على جال الفوتبول. سمعتكم قبيله قلتوا عفيون تاع الشباب. اكزاكتومون سا سي اكزاكتومون سا. دونك فوالا لو سيستيم هذايا عنده 3 بيلي اللي يلعب بهم، 3 جو. عنده لو فوتبول، عنده الدين، وعنده جبهة التحرير الوطني يلعب بهم باش يرقد لنا الشعب. وكي تلفلو كاع يبعث لا بوليس تغزل. هذا رايك ورأيك حمزه؟ لا بيان سور هذا مش رأيي، هذا الشارع. هاو رأيي. صدى الشارع انت يا صدى الشارع. صدى الشارع. يعطيك الصحة عبد الغني على الاتصال وعلى المشاركة. راح نحاولوا نستقبلوا اتصال آخر. سي فون بيرميتي تفضل بيان سور. سمعت هذاك لو جون اللي قال لك يديروا الكومبلون ولا على محرز على الاخر هكذا. يا اخي يا ولدي فطن على روحك يا حبيبي. شوف الكومبلون اللي راهو داير هنا في الجزائر كلاو لك حقك، كلاو داو لك لونفونس تاعك، لادوليسونس، لا جونات، لافونير تاعك، وتحكي لي الكومبلون تاع محرز اللي راهو يخلص افيك دي مليون دورو عايش في بال في. شوف انت واش راه صار في الدنيا هذه في هذا البلاد. فوالا خوتي صحة. ميرسي شكراً عبد الغني. جزيلاً. جيسبر ماكش معايا اخي عبد الغني. راهو على عماد اللي اتصل اللي كان يهضر على رياض محرز. سيبا قال لك انا بالي نو مي سي يقدر يحكي عليه في هذا السوجي يعني بطريقه خاصه. طبعا يعني بلا ما كل حاجه شاك شوز ا اون بلاص اي اون بلاص بور شاك شوز اي شاك شوز ا سا بلاص. فوالا ميرسي بوكو عبد الغني، شكرا جزيلا. شكرا ليك. مع السلامه.
صح فطركم. صحة فطوركم وصحة عيدكم ان شاء الله اذا ما تلاقيناش. 3:56 دقيقة قليلة تفصلنا من نهاية عدد اليوم. اتصلوا بنا على 077 77 66 98. مع أنه خلاص وقت الاتصالات راح نحاولوا نستقبلوا اتصال واحد أخير لعدد اليوم. محرز بالون دور وبا خلاص تبدل سؤال اليوم. محرز بالون دور ou pas. Ce sera la dernière question et le sujet du dernier appel. هل من متصل فريق تقني؟ نروحوا لفاصل موسيقي صغير. Cause you are the only one. آخر كومنتار لي عدد اليوم. ما على باليش واش راني ندير هنا أنا اليوم مع الفريق التقني وحمزة. ما على باليش واش راني ندير هنا. الدين ناصر دائما يقول لا نستطيع فصل الرياضة وخاصة كرة القدم عن السياسة والاقتصاد ونلاحظ ذلك في السبونسور والإشهار وغيره. آخر اتصال عدد اليوم سليم من العاصمة. أهلا سليم. السلام عليكم. سلام مرحبا بك. شمال راني ساكتين. نبات جزالي بيان. سافا وانت يا سليم؟ الحمد لله الحمد لله. سليم قل لي تبع شوية سبور ولا لا؟ سي تبع بيان سور كوم تو لي زالجيريان تبعوا البالون دوت سبور مي سورتو لو فوت. فوت الجيريان ولا انترناسيونال؟ بلوس انترناسيونال. الجيريان ما بقى فيه والو. وعلاش ما بقاش فيه والو سليم؟ لا rien que تشوفوا l'image qui est transmise نعياو. دونك لا ميم رياليزاسيون تاع لي زاني 70. لا سي دوماج. كاميرا بعيدة. فوالا كلش مام لو ستاد ما بقاش ستاد. البيت مداري تشوفوا شغل البيت ماركه وكاميرا دير هكا شو ما باش هو البالون. صح ولا لا ولا غير انايا. صح بتاعت غير انت. دونك فوالا سي دوماج. انكرويابل تالون الجيري. نعم قلت لك الجيري انكرويابل تالون. والله انكرويابل تالون سي دوماج. في السياسة في الرياضة. فوالا pour tous les moyens existent donc normalement ça devrait pas se gagner. باسكو ميم في السياسة انكرويابل تالون. قل لي سليم قل لي سليم اسكو الرياضة تلهي في رايك انت اسكو الرياضة تلهي الشعب في هذه الاثناء على القضايا الحقيقية، تلهي على كل ما يحدث في السياسة في الاقتصاد وفي الصحة كذلك؟ Je pense que ça dépend le degré de l'implication des gens dans la politique. Comme ça peut influer chouïa, comme ça peut influer les gens, donc tout dépend de l'autre. Mais là, je vois un lien vraiment étroit entre la politique ou le foot. حنا كيشوفوا لي بحرز فكاع لي joueurs algériens Benzema Zidane كاع les grands joueurs donc ils ont réussi ailleurs et pas ici. Oui. Pour moi c'est un échec de la politique. Ça retransmet vraiment un échec de la politique. Parce que quand une politique ناجحه في كاع لي دومين donc on aurait des joueurs هكذا هنا في الجزائر. Donc il y a pas les mêmes joueurs. Il y a pas ou في les domaines. Bon, j'ai pris le foot parce que vous avez pris le foot par exemple, mais la médecine et tout, à partir du moment où une personne va ailleurs, elle réussit. Elle réussit pas. Donc ça veut dire que la politique, elle est... Donc il y a un lien direct pour moi entre la politique et le foot. Oui. Il y a eu des tentatives de lancer des écoles de football par le Milan AC, des franchises, l'Atlético Madrid aussi. Et j'ai la chance de connaître quelques personnes dans le domaine sportif, dont Rz Berman qui était mon entraîneur فرائد شباب القبة اللي هو كان حاكم ليكول تاع لي بوتي تاع لو ميلان AC وحكيت معاه في هذا لو سوجي دونك فوالا داخله فيها جوستومون لا بوليتيك دي تونتاتيف دو ريكوبيراسيون voilà le financement tout ça quoi. Pas les écoles c'est bien, mais peut-être que le but il est vraiment pécunier, c'est-à-dire drame. Je connais pas le film, mais bon, j'ai vécu à l'étranger, donc c'est à partir de l'école, c'est 4 ans, 5 ans que les gens يخرج من الدار يا نسطات قدامه يا كلاب قدامه ما كتدير باش يدخل في الكلاب. وي يعني ستاد مونيسيبال في فرنسا خير بالك من 5 جويي. نعم قلت كان ستاد مونيسيبال en France dans un quartier تلقى يعني العشب bien sûr خير وي accessible à tout le monde ou il a pas le parent il n'a pas cherché son enfant, tout ça rentre dans le sport, c'est pas que c'est tout ce qui c'est l'environnement, l'environnement c'est la politique qui le met en place. C'est vrai. Et c'est un moyen d'éducation.
اكزاكتومون سي موان ديديكاسيون. دونك لهنا باش دير وليدك يدير سبور سي لازم تحبس خدمه، لازم منا لازم دا تو سا سي لا بوليتيك. وي سي فري. في لي كونسيكونس لا بوليتيك. دونك يعطيك الصحة سليم على المشاركة تاعك وصحة فطورك. ميرسي سالم، صحة فطوركم. مع السلامة. كان سليم آخر اتصال لهذا اليوم وآخر اتصال لهذا الأسبوع. نعاود نقول لكم نهار الأحد في موضوع جديد. ان ديرني مو أنس. محرز الصحة على هذا بالون اليوم. On devait poser la question à Salim d'ailleurs, on lui a pas posé la question, معليش كتبوها لنا en commentaire. De toute façon pour nous il est déjà ballon d'or ما نسحقوش. On verra bien. ما نسحقوا حتى واحد. نعاود نقول لكم نهار الحد في موضوع جديد، آراء مختلفة دائما ونفس الأشخاص نفس نفس l'équipe القناة. technique bien sûr. يعطيكم الصحة الفريق التقني. d'ici là je vous souhaite un excellent week-end à vous tous. صحة فطوركم.